انشاءاللہ برکت پائے گا. پڑھ لو درود شریف. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده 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 لا شريك له ونشهد أن محمد صلى الله عليه وسلم ونشهد أن محمد ونشهد أن محمد قرة عين يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد مرج البحرين يلتقيان بينهما برزخ لا
فبأي آلاء ربكما تكذبان؟ يخرج منهما اللؤلؤ والمرجان. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. محبت نہ کرو اسے پڑھو سارے. الصلاة والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا جد الحسن والحسین. الصلاة والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی اصحابك يا رحمة للعالمين. أصدق حسين بادشاہ اشتو حسین شاہ اشتو حسین شاہ آقا حسین دا ذکر ہے تے تسی حسینی ہو تے گچ وج کے کرنا ہے نہیں کرنا کنے میرے نال مل کے آقا حسین دی بادشاہت دا اعلان کرنا ہے. ماشاءاللہ جنہ نہیں چکیا تہاڈا کوئی یزید نال تعلق نہیں حسینی ہونا پڑھو پھر سینے دا ٹل لا کے ذرا پڑھو. شاہ اشق حسین بادشاہ اشت حسین شاہ اشت حسین شاہ نہیں بالکل نہیں پڑھتے پہ تھی جڑے پڑھتے ہو پہ میرے نظر آتے ہو پہ. ایک گل یاد رکھو آقا حسین دا ذکر باعث سے نجات ہے. ذکر حسین ذریعہ نجات ہے. سیانے بیانے بندے ہو تے اللہ تعالیٰ برکت پائے گا جے آئے ہو تے پھر اپنی محبتاں دا اظہار بھی کرو. قوم موسیٰ اللہ کردار چنگا نہیں. موسیٰ تو جان کر رب جانے سانو پکا پکایا لبنا چاہی رہا. پڑھ لو ودی نو ڈر کو نہیں اللہ برکت پائے گا. مل کے ذرا پڑھنا ہے. اے جڑے تسی اگے بیٹھو نا بھائی تسی بھی پڑھو سارے. شاہ اشت حسین بادشاہ اشت حسین دین اشت حسین دین اشت حسین دین بنا شاہ اشت حسین بادشاہ اشت حسین شاہ اشت حسین بادشاہ اشت حسین دین اشت حسین دین اشت حسین دین بنا
سرداد نداد دست در دست یزید سرداد نداد دست در دست یزید حقا کے بنا الہ الہ حسن حسین شاہ حسن حسین شاہ بادشاہ حسن حسین حمد و صلاۃ و بعد انتہائی واجب الاحترام سامعین حضرات نہایت ہی ذی احترام حضرات علماء کرام پیران عظام نعت خوان شیریں لسان سادات کرام چند الفاظ رب ذوالجلال والاکرام اس دلارائے کلام مبید دے اندروں تلاوت کرن دا شرف حاصل کیتا دعا گوہا خالق کائنات سید الانبیاء اشرف الانبیاء وجہ تخلیق کائنات نبی مکرم شفیع معظم باعث ایجاد عالم نور مجسم حضرت محمد مصطفیٰ احمد مجتبی علیہ تحیت و ثنا آپ دے توسط و وسیلہ دے نال حق سچ بیان